الرحیم۔ سکردو سنیا بیکھن ہلتاکھن گنگمہ لا فرمان علی مرغوبی کرولو نا السلام علیکم۔ وعلیکم السلام۔ نی اتی یول سکردو۔ سکردو زیرن گنگمہ بلا ردونگ چا می ردونگ۔ پورا بلتستانی کونے کونے نا گنگمہ اونگسے سکردو اِن۔ نی سکردو پھل پھول یدانگ ہلتوس، نی سکردو گیامسو لا یدانگ ہلتوس، نی سکردو ریونگ لا یدانگ ہلتوس، نی سکردو شگری بالا، شگری بالی ٹا بی کھہ ن٘یا دوسے دیوال ہلدوکسے یود، سکردو نی بلا اوتو تھون یود، ن٘ا ن٘یمبو لوبسان صاحب، اسلم صاحب، عبداللہ کریم صاحب، وزیر محمد شریف صاحب، محمد عباس صاحب، ن٘یا گنگمہ دیکھہ کھور بونگسے دی یود جو۔ نی سکردو لا ژامژے ستون نہ اِنژے اِن۔ دیرِنگ ن٘ا لا غلام حسن حسنی مرحوم ن٘دانگ گنگمی لئی عزیز یودپا، خدا کھو لا جنت نصیب سونگشِک۔ آمین۔ کھو سی دی سکردوے کھہ کھو وفادار یودسُوک جو، کھو سی ن٘تی سکردوے نُو کھوانگ سرے شوغو سونگسے۔ کھو سی سکردوے شیس لوکھی کھہ، سکردوے پھل پھو نہ، سکردوے چُھومِک نہ، سکردوے رگیامژھو نہ ری نہ گنگمی کھہ کھو سی جو۔ کھو لا سڑانگ سونگسے نہ سکردوے کھہ کھو سی شعر چی پا چی ربیسیدپا جو۔ ن٘ا دینگ نہ بند چی نِ٘یس ن٘ا یدانگ لا فلوت چُوکُو۔ ارشاد۔ ن٘ی سنانگو ن٘ی شنگ پو ن٘ی خسمبو ن٘ی رگشہ سکردو۔ گالتے سونگو نا، گالتے سونگو نا، ن٘ا نہ یود یمبو ن٘ی رگشہ سکردو۔ جو، جو۔ ن٘ی رگشہ سکردو۔ جو۔ ن٘ی ستروغی غبیاری پو ن٘ی رگان٘وے ژھر پو، ن٘ی ستروغی غبیاری پو، ن٘ی رگان٘وے ژھر پو، خش رگالوب کوسی اِن چُھومِک کی بیونگ سو۔ واہ، واہ۔ ن٘ی رگشہ سکردو۔ ہائے، ن٘ی رگشہ سکردو۔ گالتے سونگو نا، ن٘ا نہ یود یمبو۔ ن٘ی رگشہ سکردو۔ ہائے، ن٘ی رگشہ سکردو۔ فوتو پچن چیگی سنِنگ نہ کھوق پو ینگ۔ فوتو پچن چیگی سنِنگ نہ کھوق پو ینگ۔ پھل پھو یودپی رگیاستری دی خنمس گو۔ ن٘ی رگشہ سکردو۔ پھل پھو یودپی رگیاستری دی خنمس گو۔ ن٘ی رگشہ سکردو۔ ن٘ی رگشہ سکردو۔ کھیانگ ن٘و زین یودپا سو لا لے حسنی۔ واہ، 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 واہ۔ کھیانگ ن٘و زین یودپا سو لا لے حسنی۔ شہرتی لم کھیانگ لا تھوبفی سو۔ ن٘ی رگشہ سکردو۔ شہرتی لم کھیانگ لا تھوبفی سو۔ ن٘ی رگشہ سکردو۔ گالتے سونگو نا، ن٘ا نہ یود یمبو۔ ن٘ی رگشہ سکردو۔